پهتان پهريون. گوندر ڪيو غرق، ماء منهنجو جندڙو، ڏکوئين مرڪ، مٿي سڳر پنڌڙا. هي پنهنجي ماء سان مخاطب آهي ته اي منهنجي ماء! گوندر ڪيو غرق، ماء منهنجو جندڙو، اي منهنجي ماء! انهي محبوب جي غم فڪر گوندر ڪيو غرق، بيحال ڪيو منهنجو جندڙو، منهنجي جان، منهنجي دل، ڏکوئين مرڪ، مٿي سڳر پنڌڙا. هاڻي جيڪي عشق جا ڏکويل آهن، ستايل آهن، انهن جي لاء مرڪ آهي، مناسب آهي، مٿي سڳر پنڌڙا ته پنهنجي محبوب جي جي جيڪو رستو وڃي انهي تي سدائين انهي رستي تي پنڌ ڪندي رهن. گوندر گڏياس، صحت نيڙ م سڄڻي، مادر مارياس، ڦوڙائي پرين جي. گوندر گڏياس، انهي گوندر مون کي گڏي ڇڏيو آهي، گوندر گڏياس، پاڻ سان گڏي هڪ ڪري ڇڏيو آهي. گويا هاڻ آئون پاڻ گوندر ٿي پئي آهيان. صحت نيڙ م سڄڻي، انهن محبوبن منهنجي صحت، عافيت، چڱ ڀلائي، خوشيون سڀ پاڻ سان گڏ کڻي ويا آهن. مادر مارياس، ڦوڙائي پرين جي. اي منهنجي ماء! سڄڻ جي ڦوڙائي انهيء فراق جدائيء مون کي ماري وڌو آهي. گوندر هٿ نه پير، ورهيو منجهين ويهڻو، ڪڙهيء ۾ قطارون ڪري، سورن لايا سير، مون جيئن گهاري ڪير، هيڪلي ريء سڄڻي. گوندر هٿ نه پير، انهيء محبوب جي غم فڪر کي ڪو هٿ، ڪو پير، ڪو نشان ته آهي ڪونه. ورهيو منجهين ويهڻو، اهو جدائيء جو غم منجهين اندر ۾ ئي ويهڻو ويٺل آهي. ڪڙهه ۾ قطارون ڪري، سورن لايا سير، انهي سورن منهنجي اندر ۾، جسم ۾، قطارون ڪري، صفون ٺاهي، سير لايا آهن، معنيٰ رستا آهن، اچ وڃ پيا ڪن. مون جيئن گهاري ڪير، هيڪلي ريء سڄڻي، مون وانگر ڪير گذاريندو، محبوبن کان سواء اڪيلي. گوندر وڌو پيچ، ماء منهنجي جيء کي، ڏکوئين جو ڏيج، روئڻ رت پرينء لئي. گوندر وڌو پيچ، انهيء گوندر مون کي پيچ وڪڙ وجهي ڇڏيو آهي، ماء منهنجي جيء کي، منهنجي جيء کي، منهنجي ماء، انهيء گوندر جيڪو آهي سو وڪڙ ڏيئي پاڻ سان گڏ قابو ڪري ڇڏيو آهي. ڏکوئين جو ڏيج، روئڻ رت پرينء لاء. هي جيڪي ڏکويل آهن، ستايل عشق جا آهن، انهن کي جهڙي اها شيء روئڻ رت پرينء جي لاء جهڙو ڏيج ۾ مليل آهي. گوندر وڌو ور، مون کي مون پرين جو، اچي دوست ڌر، مٿي مٺيء هٿڙا. گوندر وڌو ور، مون کي مون پرين جي، مون کي محبوبن جي گوندر انهيء غم وڇوڙ جيڪو آهي سو پيچ وجهي ڇڏيو آهي، ور وجهي ڇڏيو آهي. اچي دوست ڌر، مٿي مٺيء هٿڙا. اي دوست! تون اچي هن مٺيء هن مصيبت زده تي هٿڙا اچي رک، پنهنجي سار سنڀال اچي لهه. اٺي جيئن مورن اوڀڙ ولهارن ۾، سانپر گوندر ڪن جو ڦوڙايو سڄڻي. اٺي جيئن مورن اوڀڙ ولهارن ۾. هاڻي هي بيت ۽ هي تقريباً هن سر ۾ جيڪو ڀٽائي صاحب تمثيلن استعمال ڪيون آهن، ڏاڍيون سهڻيون ڪيون آهن ته هي جيڪو عشق جو جيڪو درد آهي، غم آهي، ڪنهن سان بيان ڪجي ته ڪيئن ڪجي ته مون کي ڇا آهي اندر ۾. ڪنهن کي ڪهڙي خبر پوندي ته هن ۾ جيڪي اهي تمثيلون ڏنل آهن ته انهي مان اهو اندازو لڳايو ته هن کي ڪيتري تڪليف هوندي ته چئي ٿو، اٺي جيئن مورن اوڀڙ ولهارن ۾ جيئن برسات پوندي آهي ته ولهارن ۾ چراگاهن ۾ جيڪي اوڀڙ سلا پيدا ٿيندا آهن سا پر گوندر ڪن جو ڦوڙايو سڄڻي ته منهنجي اندر ۾ به جيئن محبوبن مون کان جدائي وٺي ويا آهن تيئن منهنجي اندر ۾ به ائين سلا جيڪي آهن سي پيدا ٿي پيا آهن، گوندر جا معنيٰ غم جا، سورن جا. لائي جو ويا، سو منجهين ٿو مچ ٻري، سو اجهامي ڪيا، جنهن سوريندڙ سپرين. لائي جو ويا، سو منجهين ٿو مچ ٻري، جيڪي محبوب منهنجي اندر ۾ عشق جو مچ جيڪو آهي سو ٻاري ويا آهن، دکائي ويا آهن، سو اجهامي ڪيا، اهو ڪيئن وسامندو، جنهن سوريندڙ سپرين. جنهن جون ڪاٺيون چوريندڙ يا ان کي باهه کي مچائڻ وارو خود محبوب پاڻ هجي. ڪهڻ ته ڪچائي، سور نه سانڍڻ سٿرا، اڃا ته آئي ڏيل منهنجي ڏک سين. ڪهڻ ته ڪچائي، سور نه سانڍڻ سٿرا. هن پنهنجي محبوب جي جيڪي وڇوڙي جا سور آهن، انهن جي ڳالهه پيو چئي ته ڪهڻ ته ڪچائي، جيڪڏهن اهي آئون ڪنهن سان بيان ٿو ڪريان ته اها ڪچائي آهي يا گهٽتائي آهي عشق جي. سور نه سانڍڻ سٿرا پر اهي سور سانڍڻ به سولا ڪونهن. اڃا ته آئي ڏيل منهنجي ڏک سين. منهنجي ڏيل کي، منهنجي جسم کي اها جيڪا تڪليفن جي جيڪا آئي آهي، اها اڃا ته آئي، اڃا ته اها شروعات ٿي آهي. اڀريام انگور، ستي سپيرين جا، کايو کايو سور، لڇيو لوچيو اٿيان. اڀريام انگور، هاڻي انگور اهي سلا جيڪي آهن سي اڀري پيا آهن، پيدا ٿيا آهن، ستي سپيرين جا. معنيٰ هي ستو پيو آهي ته هن کي محبوب جا جيڪي خيال پيا آهن، اچي ذهن تي جو چڙهيو آهي ته ان جي تشبيهه ائين ٿو ڪري، ائين ٿيو آهي جيئن سورن جا سلا جيڪي آهن سي اڀري پيا هجن. کايو کايو سور، لڇيو لوچيو اٿيان. هاڻ منهنجي پوزيشن اها آهي ته آئون کايو کايو بار بار اهي سور پئي کاوان. لڇيو، ڦٿڪيو، لوچيو، ڳوليو اٿيان. ڳرين مگر هيج، روئي ڪج م پڌرا، تان سوراڻي سهيج، جان لاهيندڙ ڪو لهين. ڳرين مگر هيج، اي گهٽن گلن ۾ تون نه ڳر هيج يا نه ٻڌاء پنهنجي وارتا. روئي ڪج م پڌرا، پنهنجو روئي پنهنجو پاڻ کي ظاهر نه ڪر، تان سوراڻي سهيج، جان لاهيندڙ ڪو لهين. اي سور پيو سهج، جيسين ڪو لاهيندڙ، جيسين تنهنجو سورن جو لاهيندڙ آ محبوب. جيسين ڪو اهو اچي، اهو اچي تو کي ٺاري، تيستائين اهي شيون نه تون ڪنهن سان بيان ڪر ۽ تيسين پيو سهه. ڳرهه م ڳجهو روء، پڌر وجهه م پريئڙي، سورن سڀر هوء، هينئڙا ڪم ڪڻن ڪيئن. ڳرهه م ڳجهو روء، ڳرهه م ٻڌاء نه ڪنهن کي، ڳجهو روء، اندر ۾ پيو روء، پڌر وجهه م پريئڙي، اهي پريت جيڪا آهي ان کي پڌرو نه ڪر، سورن سڀر هوء، انهن سورن سان سڀر هوء، مضبوط ٿيء، اي برداشت ڪرڻ جي سگهه پاڻ ۾ ڌار، هينئڙا ڪم ڪڻن جيئن، اي منهنجي دل، ائين جيئن ڪم ڪڻن جيئن، جيئن ڪم جيڪو پاٻوڙو جيڪو آهي پنهنجي ڪڻن کي ڪيئن جيڪو آهي سو پنهنجي اندر ۾ محفوظ ٿو رکي، انهن جي ڪيئن ٿو سار سنڀال رکي ته پاٻوڙي جا جيڪي ڏسبو آهي داڻا ته انهن جو سڄو ان ۾ اندر محفوظ هوندا آهن، رڳو مٿان هڪڙي منڍي ڏسبي آهي، اها به ايتري لڪل هوندي آهي. جو خبر ڪانه پوندي آهي ته هن جو داڻو جيڪو آهي سو خالي آهي يا ڀريل آهي. لاهه م پچاران، سک م سمهه، جندڙا ڪر جهوري ڪيڻان، ڪالهوڻيان اڄ گهڻي. لاهه م پچاران، پنهنجي محبوب جي پچار، پنهنجي ذڪر، ان جو اندر مان نه ڪڍ. سک م سمهه جندڙا، اي جندڙا توکي گهرجي تون آرام سان سمهه نه، بيونو ٿي نه سمهه. ڪر جهوري ڪيڻان، ڪالهوڻيان اڄ گهڻي. توکي کپي ته ڪلهه کان اڄ جيڪا آهي سا محبوب جو جهوري ڪو فڪر ڪا ڳڻتي زياده ڪر. جهوري جهڄڻ جهانء مون جني جو نه لهي، آيل ائين م ڀانء ته آئون جيئندي ان ري. جهوري، فڪر، جهڄڻ، غم ۾ ڳرڻ، جهانء، روڄ راڙو، مون جني جو نه لهي، جنهن محبوب جو مون سان وٽان وڃي ئي ڪونه ٿو. آيل ائين م ڀانء ته آئون جيئندي ان ري، اي منهنجي ماء ائين نه سمجهجين ته آئون انهيء محبوب کان سواء رهي سگهندس. جهڄي جهانء ڪري، ماٺ نه اچي مون هينئين. سڄڻ سي ساري، هو جني جو هيرئون. جهڄي جهانء ڪري، غم ۾ ڳري پيو، جهانء ڪري روڄ راڙو ڪري ٿيو. ماٺ نه اچي مون هينئين، منهنجي دل کي خاموشي، ماٺ، صبر اچي ئي ڪونه ٿو. سڄڻ سي ساري، هو جني جو هيرئون. انهن محبوبن کي پيو ياد ڪري، جن جو هيريون هو، جن جو عادي هو، جن جو هيرايل هو، پيارو هو. جاء نه سڄو ڏينهن هينئون اوٺي وڳ جيئن، مون پريان سين نينهن ڇنڻ ڪارڻ نه ڪيو. جاء نه سڄو ڏينهن هينئون اوٺي وڳ جيئن، جيئن اٺ جو وڳ هوندو آهي ته ان ۾ اٺ هڪڙي هنڌ ويهندا ڪونهن. ته چئي ٿو جاء نه سڄو ڏينهن، منهنجي دل به جيڪا آهي سا هڪڙي جاء تي سڄو ڏينهن هڪڙي جڳهه تي آهي ئي ڪانه. مون پريان سين نينهن ڇنڻ ڪارڻ نه ڪيو ته مون پنهنجي محبوب سان جيڪو هي عشق ڪيو آهي سو ائين ڇنڻ ڪارڻ ڪونه ڪيو پر هي نڀائڻ لاء ڪيو. پل پل ٿي پليانس، پلڪ نه رهي پرينء ري، جنهن جهوريء کان جهليانس، جهڄيو تنهن جهوريء پئي. پل پل ٿي پليانس، گهڙي گهڙي پئي سمجهايانس، جهليانس پئي، پلڪ نه رهي پرينء لاء، پر هي پنهنجي محبوب کان سواء هڪڙو پلڪ گهڙي به نٿيو رهي. جنهن جهوريء کان جهليانس، جنهن ڳڻتيء فڪر کان روڪيانس پئي، جهڄيو تنهن جهوريء پئي. وريو به جهڄيو، رويو، وڃي بي حال ٿيو، وڃي ان جهوريء جي فڪر ۾ وڃيو پاڻ کي ۾ ان ۾ پوي. ڪڪر منجهه ڪپار، جهڙ نيڻ نيون نه لهي، رات منهنجي روح ۾ اٺان پرين اپار، آء ساجن لهه سار، ورهه ويڙهي آهيان. ڪڪر منجهه ڪپار، جهڙ نيڻ نيون نه لهي. هي پنهنجي ڪيفيت پيو ٻڌائي ته منهنجي ڪڪر منجهه ڪپار، هي ڪڪر جيڪي آهن سي ته منهنجي نراڙ تي، ڪپار تي، مٿي ڇانيا پيا آهن. جهڙ نيڻ نيون نه لهي. اهو ميگهه، اهو آگم جيڪو آهي منهنجي اکين مان لهي ئي ڪونه ٿو. معنيٰ سدائين اکيون آليون لڳيون پيون آهن، وسن پيون. رات منهنجي روح ۾ اٺان پرين اپار. منهنجي رات روح ۾ محبوب جيڪي آهن سي اٺا معنيٰ ياد پيا آهن مون کي تمام گهڻو اپار. آء ساڄن لهه سار، ورهيه ويڙهي آهيان، اي محبوب تون اچ، اچي منهنجي سار لهه، آئون انهي ورهيه تنهنجي جدائي جي فراق ۾ انهي برهه ۾ ويڙهي پئي آهيان، قابو لڳي پئي آهيان. مون منجهين مينهن، ڪوهه ڪرينجيس ڪڪرين، سرلو سارو ڏينهن، مون پريان جو نه لهي. مون منجهين مينهن، ڪوهه ڪرينجيس ڪڪرين، تنهن جيڪي ڪڪرن جون ڳالهيون پيون ڪريو، مينهن جون ڳالهيون پيون ڪريو، اهي سڀ مون منجهه آهن. سرلو سارو ڏينهن، مون پريان جو نه لهي. اهو جهڙ جيڪو غبار جيڪو آهي سو منهنجي اکين تان يا منهنجي دل تان محبوب جو لهي ئي ڪونه ٿو. سائين هر وقت سدائين هن جون اکيون پيون روئن. سڄڻ سنڀريام، پيئم ڪر ڪپار ۾، جهڙي تهڙي حال سين پرين نه وسريام، هريا هٿ ٿيام، نيڻ نيون نير وهي. سڄڻ سنڀريام، محبوب ياد پيا آهن، پيئم ڪر ڪپار ۾، دماغ ۾ ڪر ڪل پيئي آهي مون کي. جهڙي تهڙي حال سين پرين نه وسريام، جهڙو اڀرو سڀرو حال آ، محبوبن کي ڪڏهن مون ڪونه وساريو. هريا هٿ ٿيام، نيڻن نيون نير وهي. هاڻ منهنجي اکين منجهان جيڪو آ سو پاڻي پيو وهي، معنيٰ روئي پيو ۽ هريا هٿ ٿيام ته هو پنهنجي هٿن سان جو اکين جا ڳوڙها پئي اگهي ته هن جا هٿ جيڪي آهن سي به آلا ٿي پيا. ستي سنڀريوم، ڪو ڳڻ ٻاروچن جو، ڪنڌ ويهاڻو ڀنو، هريو هٿ ٿيوم، سڄڻ ياد پيوم، جاڙ جيان ٿي جيڏيون. ستي سنڀريوم، ڪو ڳڻ ٻاروچن جو، محبوبن جو ڪو ڳڻ، ڪا ڀلائي، ڪا مهرباني، ستي پئي اچي ياد پئي آيس. ڪنڌ ويهاڻو ڀنو، هاڻي جيڪو ويهاڻو هن جي ڪنڌ جي هيٺان رکيو آهي ته هن کي ياد ڪيو آهي ته اچي هن جون اکيون روئڻ لڳيون آهن ته ان ۾ هن جو ويهاڻو جيڪو آهي سو به ڀڄي پيو آهي. هريو هٿ ٿيوم ته وري هٿ جيڪو هن جو آهي سو به رکيو آهي ته اهو هٿ به جيڪو آهي سو آلو ٿي پيو آهي هن جي روئڻ جي پاڻيء سان. سڄڻ ياد پيوم، جاڙ جيان ٿي جيڏيون، اي جيڏيون مون کي سڄڻ محبوب ياد پيو آهي، منهنجي هاڻ جيئڻ ته اجايو ٿي پيو آهي. سنڀريو جيان ڳالهيون پريم تنهنجون، ڳڻ ڪيترا ڳڻيان ٿورن مٿو ناهي ڪو، سنڀريو جيان. اي محبوب تنهنجون ڳالهيون، ڳالهيون پريم تنهنجون، اي پرين تنهنجون ڳالهيون ياد ڪريو ۽ جيان پئي. ڳڻ ڪيترا ڳڻيان ٿورن مٿو ناهي ڪو، آئون تنهنجي مهربانين کي ڪيترن کي ڳڻيان، ڇو جو انهن مهربانين جو مٿو ناهي ڪو، انهن جو ڪو انت ئي ڪونهي. جو سي سنڀرجن، سوء جن سين اوريان، لونء لونء هيٺ وڄن، رڳون ربابن جيئن. جو سي سنڀرجن، جيئن ئي يا جڏهن ئي اهي ياد پون ٿا، سوء جن سين اوريان، جن سان پنهنجا سوء، پنهنجا سور اوريان معنيٰ محبوب، لونء لونء هيٺ وڄن، رڳون ربابن جيئن، ته منهنجي لونء لونء، وار وار منجهه يا اندر نس نس منجهه جيڪو آهي سو ائين پيون وڄن جيئن رڳون منهنجون رڳون ائين پيون وڄن جيئن رباب جون تندون وڄنديون آهن، ساز جون جيڪي تندون. چتر رهي نه چت، ويڻن واڳيو نه رهي، رئيء لٽجي نت، هينئون واٽ ورگهه جيئن. چتر رهي نه چت، چتر سان حرفت سان منهنجو چت منهنجي دل رهي نه ٿي ترسي نه ٿي، ويڻن واڳيو نه رهي، وري ويڻن سان ڪو ڳالهين سان واڳيو ڪو ٻڌو رهي ائين به نٿو ٿئي، ان کي ڳالهين سان پرڀايان ته نٿو پرڀي نٿو ويهي نٿو، رئيء لٽجي نت هينئون واٽ ورگهه جيئن. منهنجي هينئين جي حالت ائين آهي، ائين پنهنجي محبوب جي انهي خيالن ۾ فڪرن ۾ لٽيو پيو آهي ڀريو پيو آهي جيئن واٽ ورگهه تي جيڪو رستي جو جيڪو وڻ هوندو آهي ان جي تشبيهه ٿو ڏئي ته جيئن نه اتي ڇا ٿيندو آهي ان تي مٽي گهڻي وسندي آهي جيڪي مسافر لنگهندا آهن يا جانور پيا لنگهندا آهن ته اهي جيڪي هلندي جيڪا دز اڏائيندا آهن اها سڄي وڃي ان وڻ ۾ پوندي آهي ته وڻ جيڪو رستي جو هوندو آهي ان جي تشبيهه ٿو ڏئي ته منهنجي جيڪا دل جيڪا ان جي به حالت ائين آهي منهنجي هينئين جي جيئن واٽ واري ورگهه جيڪو آهي وڻ جيڪو آهي اهو دز ۾ لٽيو پيو آهي تيئن منهنجي دل به جيڪا سا محبوب جي هن عشق ۾ ائين دزي پئي آهي، دز سان ڀري پئي آهي. چوري چوري چت جان نئيء ويهاڻيء نڪران، نينهن ڪرائي نت پريان سندي پير ۾. چوري چوري چت، پنهنجي دل کي چوري چوري سمجهائي ريجهائي، جان نيء ويهاڻيء نڪران، جيئن رات جي ويهاڻيء مهل نڪران، پرڀات مهل نڪران. نينهن ڪرائي نت، ته عشق جيڪو آهي سو مون کي ڪرائي پيو، ڏکائي پيو، نت پريان سندي پير ۾، هاڻ آئون آهيان محبوب جي پير تي آهيان، انهيء گس ۾ آهيان، وڃان پيو محبوبن ڏي، ته انهيء جي ٻڌايان پيو ته مون سان جيڪا حالت اها آهي جو گهڻي دل کي سمجهايان ٿو، پر دل منهنجي ڪا صبر نه ٿي ڪري. چيتاريو چوندياس ڳالهيون کي سڄڻي، جو مقابل ٿياس ته سڀ وڃن م وسري. چيتاريو چوندياس، سوچيان پئي ته ياد ڪري چت سان پنهنجي محبوب کي، ڳالهيون کي سڄڻي، پنهنجي سڄڻ کي سڀ ڳالهيون چونديس چڱي نموني سان، جو مقابل ٿياس ته سڀ وڃن م وسري. جيئن ئي هو منهنجي سامهون ٿو ٿئي ته مون کي سڀ ڳالهيون وسريو وڃن. چيتاريان چڻڪن، سنڀاريان سهي، اندر روح رهي، مون کي صورت سپيرين جي. چيتاريان چڻڪن، ڌيان ڪريان چڻڪن، ياد پيا پون هرن پيا اندر ۾، سنڀاريان سهي، صحيح نموني سان انهن کي ياد پيو ڪريان، اندر روح رهي، مون کي صورت سپيرين جي، منهنجي محبوب جي صورت، تصوير جيڪا سا منهنجي اندر روح ۾ چڱي نموني سان محفوظ آهي. چيتاريان چڻڪن، وساريان نه وري، ويرو تار ڏکن، سڄڻ ڀڳي هڏ جيئن. چيتاريان چڻڪن، ساريان پيو، سنڀاليان پيا، چڻڪن پيا، هرن پيا، ياد پيا پون. وساريان نه وري، جيڪڏهن وسارڻ ٿو چاهيان ته نه وري، ڪجهه نه ٿو ان مان حاصل ٿئي. ويرو تار ڏکن، سڄڻ ڀڳي هڏ جيئن. منهنجي سڄڻ جا جيڪي آهن سي ڏک جيڪي آهن سي مون کي ويرو تار هر وقت ائين آهن جيئن ڀڳي هڏ جيئن جيڪو هڏ ڀڄي پوندو آهي ته انهي جو سور جيڪو آهي سو هر وقت سدائين پيو اهو ڪورائيندو آهي ته چئي ٿو مون سان به محبوب جي ڏکن سورن جي سان اهي ئي حالت ڪئي آهي ڏک نه ڏکويو هينئڙو پريان ڪڏهين سکن جانپيو تان ڦوڙايو سڄڻي. چيو، ڏکي نه ڏکويو، هينئڙو پريان ڪڏهن، منهنجي محبوبن جو گادو منهنجي هينئڙي کي، دل کي، پنهنجي ڏک سان نه ڏکويو، ايذايو ڪونه، سکن جانپيو، جيئن منهنجو سکن سان واسطو پيو، تان ڦوڙايو سڄڻي، ته هي جيڪو آهي سو محبوب جيڪي آهن سي جيئن پنهنجو ڦوڙايو، محبوبن جو وڇوڙو جو پيو، ته هي جيڪو آهي سو منهنجا ڏک جيڪي آهن سي ازخود اچي ويا انهي جاء تي. وائي. جو نوازي ڏڏ آسر لاهي م ان جي، جو ڏڏن کي، بي حالن کي جيڪو آهي سو ڏڏ نوازي ٿو، سرخرو ٿو ڪري، انهي جو آسرو نه لاهي، هي الله جي صفت آهي. اوڏانهن يا اوڏو گهڻو، ڪهڙا ڪرين سڏ، هو ته توکي ويجهن کان ويجهو آهي، تون ڪهڙا دانهون ڪري پيو هن کي سڏ ڪرين. ويهه داتا جي در تي، لنگها لاهي لڏ، اي لنگها! اي سهاڳي! تون پنهنجي داتا جي در تي لڏو لاهي، لڏو سامان لاهي، ان کي بس در ئي هن جو نه ڇڏ. اگلن کي اوڏو ويهه، گندا ڪري گڏ. هي اگلا، گدلا، انهن کي اوڏو ٿئي، انهن کي ويجهو ٿو ٿئي، گندا ڪري گڏ. انهن گدلن کي، اگلن کي جيڪو آهي سو ويجهو ويهاري ٿو پاڻ سان. ڪهڙا جڏ، جڏو ائين، جود مهندا جڏ. اي تون جڏا! تون ڪهڙا جڏ، ڪهڙي قسم جي جڏ، جڏايون پيو هن جي اڳيان جڏوئين پيو، هن جي اڳيان بيان پيو ڪرين يا رٿين پيو، جود سخيء جي مهندان جڏ، انهيء سخيء جي اڳيان اي جڏ، اي جڏان، اڳيان عجيبن جي مشڪل ڪينهي مڏ، انهيء عجيبن، انهن محبوبن جي اڳيان اهي تنهنجا مڏ، تنهنجا مال اسباب، اهي ڪو مشڪل ڪونهن، تون ڇا گهرندين، انهن جي اڳيان ڪو مسئلو ڪونهي. آدم ٿيان خلقيو هوء جا کڄي منجهان کڏ، هوء جيڪا کڏ منجهان کڄي ٿي مٽي، آدم انهيء مٽيء مان خلقيو آهي. سمي سيئي سيڻ ڪيا، هيڻا جن جا هڏ. هن ڄام سمي جيڪو آهي سو انهن ئي سيڻن، انهن سان مائٽي ڪئي آهي. يعني نوري، نوريء جا جيڪي اهي ٿيا سيڻ، ته اهي جيڪي هيڻا جن جا هڏ، جن جا هڏ جيڪي ڪمزور آهن، مسڪين آهن، انهن سان هن پنهنجي مائٽي ڪئي. سانگين جي سيد چئي ڄام پرتئي لڏ، اي ڄام انهن سانگين جي، انهن مارن مسڪينن جي توکي پارت هجي، انهن جي لڏ توکي پرتي، انهن جو حال احيال توکي پرتو. جيء جيء تماچي ڪري سڻيو نوريء سڏ، هاڻ تماچي جي حالت اها آهي ته هو نوريء جو سڏ ٿي ڪري سو ان کي جيء جيء پيو چئي، ان کي ڀليڪار معنيٰ ان کي موٽ جيڪا ادب احترام سان ٿو ڏئي. ادا انهيء پار جا موڙي اچو مڏ، اي ڀائو انهي پاسي جا مڏ جيڪي آهن، جيڪي ٻيڙيون جيڪي آهن، اهي موڙي اچو، هيڏانهن جيڪو آهي سو هن پاسي ڪاهي اچو. هيء اها صدا آهي جيڪا ان پنهنجو ميهار جنهن مهل سهڻي ٻڏي پئي ته اوڏي مهل پنهنجي ملاحن ڀائرن کي جيڪو آهي سو سڏ پئي ڪئي. غافلي ڪفري ايڪ نه سوئي سڏ، غفلت ڪفر آهي، تو اهو هڪڙو به اهو سڏ ڪونه ٻڌو آهي، ايڪ نه سوئي سڏ معنيٰ تو اهي واحد جا سڏ ڪونه ٻڌا. هوئي جنبيا جابان ڏي، تون ستو ساهين هڏ، هو جنبيا ويا جابان ڏي، جابان مان مراد آهي جتي گهڻي ڏٿ هجي، انهي پاسي هو ويا آهن، تون ستو ساهين هڏ، تون پنهنجي سڏ هڏن کي جيڪو آهي سو پيو سهائين، پيو انهن کي پيو آرام ڪرائين، معنيٰ ستو پيو هئين، غافل ٿيو. وائي ٻي. سرتيون ستڙيون، ساريان پير، ساريان پير پنهنجو، جاڳو اکڙيون. اي سرتيون، اي ستڙيون، اي ستل منهنجون سرتيون، معنيٰ اي سهيليون، ساريان پير پنهنجو، آئون پنهنجي پير کي، مرشد کي ساريان پئي، جاڳو اکڙيون، اي منهنجون اکيون، جاڳو. للاڻيء جي لوء ۾ ساري رات سوئيون، للاڻيء جي لوء ۾، للاڻي، للو پير، اهو ڀٽائي صاحب جي يا شاهه ڪريم بلڙي وارن جي وڏن منجهان ڪو هڪڙو للو پير ٿي گذريو آهي، انهي جي ڳالهه آهي ته انهي جي لوء ۾، انهي جي علائقي ۾، انهي ڳوٺ ۾ ساري رات سوئيون، اهي جيڪي آواز جيڪي آهن ته جاڳو، جاڳڻ جا جيڪي سڏ آهن، اهي انهي ۾ آيون چاهي هو مرشد هو، پير هو ته هو پنهنجي طالبن کي هميشه جاڳڻ جو درس ڏيندو هو. توبهه آهي تن کان هٿان جي ٿيون، جيڪي منهنجي هٿان ڏوهه ٿيا آهن، انهن کان آئون توبهه ٿو ڪريان. مون کي ڏينهن نه منهن ۾، جي مون ڪالهه ڪيون، جيڪي مون ڪلهه جيڪي ڏوهه ڪيا، گناهه ڪيا، مون کي تون منهن ۾ نه ٿو ڏين، اها تنهنجي مهرباني آهي، خوبي آهي تنهنجي. هنڌ نه آهي هڪڙي ميمڻ جو هينئون، هي ميمڻ جو، معنيٰ هن فرمانبردار جو هينئون، دل، هڪڙي جڳهه تي ناهي. ڪوهه قريب هو تن کي، جن جني منجهه ڪيئون، جنهن جي جنهن منجهه ڪيئون هجي، انهي کي ڇا ڪبو، اهو ته بيڪار شيء چئبي. حسن راهون من جو، منهنجو آهي مينهون، اهو راهوما جيڪو آهي سو راهومن جي هڪڙي ذات آهي، ٻروچن جي ڪا. انهيء جي حسن چئي ٿو، حسن راهومن جو منهنجو آهي ميون، منهنجو ميون منهنجو سردار جيڪو آهي انهيء راهومن جو اهو انهيء جو حسن جيڪو آهي انهيء جي ڳالهه ٿو ڪري ته ان ڏاڍو حسين آهي. منهنجا ڪم ڪريم تي ٻيا ڪن ٻيون، مون پنهنجا ڪم سڀ الله جي حوالي ڇڏيا آهن، ٻيا ڀلي ٻيون ڪن. ارتو اوتڻ سکيون عادت اکڙيون، منهنجون اکيون جيڪي آهن سي هاڻ انهيء رت جا ڳوڙها رکڻ جي جهڙيون عادي ٿي پيون آهن، اهي هر وقت پيون روئن. والله اعلم. مھرباني.